اسلام عليڪم سنگت اميد آ خوش آباد هوندو سائين اهڙي وي آء پي جڳهه تي آيا آهيون اڄ جنهن نالو ايشيا ٽيڪ هتي ٽوئرزم توهان چيڪ ڪيو حالانڪه اڄ ويڪ ڊي آ ويڪينڊ به ناهي ٽوئرزم چيڪ ڪيو هتي مختلف رائيڊس آهن هتي بوٽ وٺي توهان آئڪن سيان ويندو جيڪو مان پوئين دفعي بلاگ ۾ ڏيکاريو ته اها شي اڄ توهان گهمايون ٿا ٺيڪ آ سڀن کان پهريان ته ڏسو بينڪاڪ آئي ٺيڪ آ هيڏانهن پراڻي دور جي شپ بيٺي آ. اسپين جو جهنڊو ۽ هو رائيڊ ڏسو سنگت اها اڄ وٺبي. اهي ماڻهو ته جيڪا اهي ڦرن پيا رڳو. هيڏانهن سنگت ريسٽورنٽ ته ٻڌائين ۽ پريان مارڪيٽ آ. مارڪيٽ به توهان کي ٿوري گهڻي ڏيکاربي ريسٽورنٽ به ڏيکاربا. في الحال مان سوچان ٿو ڪا بوٽ ڏسان جيڪي آئڪن سيان وٺي وڃي. ڪروز ڊنر هي بڪ ڪرائبو آ. ۽ ان جي ڪجهه فيس هوندي آهي اتي اندر ڊنر هوندو آهي بفي ان کان پوء پارٽي شارٽي هي هو ريئل بينڪاڪ. سنگت ڪمينٽ به ڪري يار بينڪاڪ جيڪو جهڙو هوندو آهي اوڙو تون ڏيکاريندو ٿو ته مان چيس توهان کي پراپر ڏيکاريندو آهيان. ۽ سنگت هي ڏسو هي ٻي بوٽ ڪيڏي وڏي آهي. سنگت هي آ ته ريور چائو پرايا ريور مان هڪ ريل ۾ ٻڌايو وچون وچ بينڪاڪ مان لنگهندي آهي. پر هن ريور کي يوٽيلائز ڪيو آهي هنن ٽوئرزم لاء ٻڌا ٽريڊ لاء. اسان کي ته هاڻي شپ مان ماڻهو نڪرندا هڪڙا نڪرندا ٻيا چڙهندا جنهن جي بڪنگ آهي اسان جي بڪنگ نه آهي ته ان ڪري اسان نه چڙهنداسين هن کي چئبو آهي چائو پرايا ڪروز ڊنر. سنگت هي ويجهي کان هن جهولي جو نظارو ڏسڻ ۽ هي معنيٰ فري آف ڪاسٽ تان هتي ويهي ڪري جهولي جي تي ٻيا ماڻهو رائيڊ وٺندا انجواء ڪري سگهو ٿا. مان ٽرائي ڪيان ٿو بڪ ڪرائڻ جو پر لڳي ٿو سلاٽ آ ڪا سلاٽ ۽ فل آ پهريان ايڊوانس ۾ بڪنگ ڪرائڻي هوندي آ ڏسون. اهي ماڻهو وڃن ئي ٿا سنگت مٿي اي لي با ڏسو ٿا ڪيترو هيٺ آ ۽ وڃن پيا مٿي اڃا ڦريو ناهي رڙيون شروع آهن. اي سبحان الله. سنگت لڳي ٿو ڪم چالو ٿي ويو آ. ڦرن پيا اهي ئي بس اسان به ويٺا آهيون. سامهون به اها ويهڻ جي جاء ٺاهي اٿن نئين نئين. هي پوئين دفعي مان آيو هوم اهڙو ڪجهه به نه هو. ڏسو ٿا هي سڀ ويٺا آهن روف ٽاپ آ. الاهي خوبصورت بلڊنگ آ. ڏسو ٿا هيڏانهن ريور ويو هيڏانهن اهو جهولي جو ويو. هلو. سوچون ٿا ٽڪيٽ وٺون نه رائيڊ جي. اويليبل آهي نه آهي آن لائن ته اويليبل نه هئي هي ڪائونٽر آهي ٽڪيٽ جو ڪائونٽر. سنگت سدائين نصيب سان پورا سارا ٽڪيٽ سولڊ آئوٽ سڀاڻي لاء اويليبل آهي اڄ ختم ٿي وئي. سنگت آيا آهيون ٻيڙي تي ڪاشي ملي نه ملي جهولا نه مليا ٻڌائي جيورسڪ ورلڊ جي به ٽڪيٽ نه ملي هر شي جي بڪنگ هئي هيء هڪڙي واحد شي جيڪي فري ٻڌائي. سنگت مونکي منوڙا جو ياد اچي ويو آهي ڪراچي جو ٻيڙي تي وڃبو نه آهي منوڙا ته هي به اوڙو ئي سملر صفا سملر اوڙو ئي آهي هتي اهڙو ماحول آهي ٿورو. سنگت ٻيڙي هلي آ باقاعدي هلي آ همراهه آيو آ چيڪ ٿو ڪري سيفٽي کي انشور ٿو ڪري ڏسو ٿا سبحان الله ڇا ته نظارا سنگت هي ٿورو مهانگو آ ٻيڙي ٻڌ. هي غريباڻو اسان غريباڻي ٻيڙي ۾ ويٺا آهيون سائين الله موقعو ڏنو ته هتي ويهنداسين هن ۾ اصل ۾ ڪروز ڊنر آ پر ڊنر ۾ ڪو اهڙو کاڌو نه آهي جو اسان کي پسند ٿو هجي اوئي سائين هي پوڙهي نچي به ٿي ٿائي ڊانس ٿي ڪري اوئي هوئي سبحان الله رستي ۾ هوٽل به اچي ٿو سنگت رمادا هوٽل خبر نه آهي وڏو مشهور آ. ۽ هي سنگت رستي ۾ اهو ٿو اچي سليپنگ ٻڌا ٻڌزم جو ناهي جيڪو خدا چئجي يا غلطي معافي اهو ته ستو پيو ته. سنگت لهرون وڌي ويون آهن الله رحم ڪندو. هي هڪ وچ ۾ اسٽيشن ته جتي بيهندي آهي ٻيڙي 2 منٽن لاء. سائين ٻيڙي تان لٿاسين. هي پوڙهو بيٺو آ، چئي ٿو خيال ڪيو. پوڙهي جو خيال ڪير ڪندو؟ سنگت هڪڙا اچن ٿا ٻيا وڃن ٿا ٻڌ اسان لٿا آهيون. سنگت هن ٻيڙي جا وتا اٿن 20 ٿائي بات جيڪا ٿيندا آهن 160 روپيا. ۽ جيڪو منوڙا ڪيماڙي اتي تقريبن هڪ ماڻهو جا 1000 رپيا آهن اوٽ موٽ، الاهي مناسب هو. ٻڌايو. سنگت هيء شيء ڏسو، پنهنجي چمڙي ٿي لڳي. ڏسو ته ڪيئن ٿائلينڊ ۾ ٽنگ ٽنگ تي چاڙهي ويٺو آهي. اهڙو ڪانفيڊنس کپي سائين اسان کي، اهڙو ڪانفيڊنس. جيو. سنگت هتان هي گهرايو آ ايپل اٽيلين سوڊا، اڃ لڳي مان چيو پيئون يار. سنگت ٽرائي ڪيون ٿا ڪيئن آ. سنگت هي مونکي پيو آ سو ٿائي بات جو، پر ورٿ it. سنگت اهو پيتو ٿي اسموٿي، ان سان گڏ ئي نه هي ڀوت بنگلا ٿا ڏسان، هي جن پيو اڏامي. هي ڏسو سنگت، هن همراهه جي ڪار لڳي پئي هيٺ مٿي هيٺ مٿي. اوهي با وڃي ٿو مٿي. هي مڪڙي. اهو ته حال اڄ جو. هي اسڪوئڊ گيم وارو جهولو. ڏٺي سنگت. سنگت هي ڏيڏر جو آواز ٻڌو. سنگت ايشيا ٽيڪ گهميوسين، مزو آيو ۽ هاڻي ڪجهه کائڻ پيئڻ جو انتظام ڪيون بينڪاڪ ۾، ان کان پوء هن بلاگ کي ختم ڪنداسين. ننڍڙو بلاگ ٺاهيو ۽ بدقسمتي سان سلاٽس فل هيون هر هڪ رائيڊس جون. ٿورو گهڻو کاڌو پيتوسين، توهان کي به ڏيکاريو. هلو. سنگت ڊنر اچي ويو آ، ليمب زربيان جي انجواء ڪيون ٿا. گوشت صفا ڳريل آ ۽ دونهان ڏسو ۽ پوء ثاقب کيريو کي ڏيو اجازت سنگت، مان ماني کاوان ۽ پوء گڏون انشاءالله. خدا حافظ.